بسم اللہ الرحمن الرحیم. اللہم کن ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ لیل و نہار ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم و عینا حتی تسکنہ الرضا کا طوعاً و تمتعہ فیہا طویلا. سارے امین اکھا. الہی یوسف سیدہ ولی الاصل امام زمان حجت القائم میرے مولا دے ظہور اچ تاجیل فرما. آمین. الہی ساری اکھاں نوں امام زمان دی زیارت دے قابل بنا. امام زمان دی نصرت کرن دی ہمت عطا فرما. الہی قرب و جوار تو تمام مومنین و مومنات سادات جتنے اس مقام تے تشریف فرما ہوئے مالک تمام دے شرعی حاجات پورے فرما. الہی جو مقروضن قرض ادا فرما. الہی جو بیمار ان صحت عطا فرما. بھائی محمد حسین دے مال و رزق وچ مومنین دے مال و رزق وچ وسعت عطا فرما. الہی مومنین دی زندگی دراز فرما. سردار قیصر خان نو نال بچیاں دے آباد و شاد فرما. اس مجلس آزاد ثواب بطفیل چہار دا معصومین بانی مجلس سید محمد حسین شاہ دے مرحومین دے روح پر فتون ان بھائیاں دے جوڑ سلامت رکھ. خاندان رشتہ داراں دوستاں آباد و شاد فرما. یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد بلند صلوات. اپنے شرعی حاجات دی تکمیل واسطے پھر بھی صلوات. چونکہ مظلوم کربلا دی شہادت بھائی نصرت عباس خان تے میں رل کے او غریب دی شہادت پڑھنی ہے جن دیاں بھیناں 70 قدم تے کھڑ کے ویر مریندا ڈٹھا. حق مننا بشریت دا تقاضے. بھائی قیصر خان نہ لوگاں دی ہمت ہے. بابا نور جڑے لوگ بھائی علی رضا صبح دی مجلس پاک شروع ہے 8 بجے تو گھن کے این ویلے تک تساں بیٹھے مکان لیندے ہو لیکن خوش نصیب ہو تساں رنے ہو تو انہوں مارے اکے نہیں. بسم اللہ کراں میں بسم اللہ کراں. مجلس ختم ہو سی تساں ٹر ویسو اتھائیں بہ کے میری سین وین کر کے روسی تے اکسی امے لوگ کیوں رونے ہیں. ہاتھ کھول لیو جڑے بدھی بیٹھے ہو تھوڑی پڑھنے آواز اسی میں کیوں رونے ہیں آواز اسی پڑھن والے حسین دا نا چاہے ان مومن دی اکھا وس پئیں میری سین رو کے اکسی اما انہاں نوں مارے اکے نہیں رونی تو نہیں تیرے حسین کو اما میرا سر زخمی کیوں ہے. سادات مومنین کوئی طول نہیں طوالت دا ٹائم ہی نہیں ایک دکھاں دی سطر تو ابتدا پہ کردا. اللہ دی قسم ہے کیسے لوگ ہم قبراں چ ون چھتے. ہن تو زمانہ ہی بدل گیا. ایسے ایسے لوگ اس ممبر تے گزرے کہ جنہاں دا باہن اٹھیون ٹرن ذاکری ہے. Thank you.
سادات وغیرہ سادات چکے مظلوم دی صفے یہ پتہ انہاں مہناں نوں ہے جڑیاں پردے چائیاں بیٹھیاں جنہاں ویر کسدا ڈٹھا ہے. کیسے کیسے لوگ قبراں چ منشک تھے. انہاں چ ایک بزرگ ذاکر دا وین بہ جائے گا مزکی. میں قرآن جی وین تو ابتدا میں خطبہ چھوڑ دیتا ہے بند بڑا دبل ان لوگوں کا میں وننا ہی جا کریے درجات بلند ہوئے میرے بزرگوں دے بابا صابر حسین شاہ مورخ آل محمد تارے بزرگ جنہ دے کول بہ کے نا میں ماحول قسم ہے کیسے کیسے لوگ ہیں. میں ایک دن مسکرا پیا امی تارے بزرگوں دے سوزی نا ممبر تے بیٹھے تو میرے چاچا جی گل آخی انہیں آخیا نہیں تو ذاکر حسین ایسے ایسے لوگ کتھے گئے. بابا خادم حسین شاہ انہوں کا کمیز ہی بندے آتے ہیں ذاکر ڈا محرم دنی بھین دے خیمے دے در تے آیا کھڑے بدن زخمی ہے میری ہر جرد نگاہ سجے دی آواں کھبے لگوندی ہے کھبے دی آواں سجے چچ بگو خان تے بہن دے خیمے جائے بی بی گنڑی رکھیے حسین دن کیا ہے رو کے دیے پیا وین اصلی وطن اتے تے میدان ویر لال سبب دے ملے عرش تے میدیا او پے کے اکوں تے سلام دے میں حسین شاہ جی آئے نکل گئی ہے جنا چپ کر کے ڈٹھا ہے چچا جی پرانا جی بہن بہن ویر دے گل چ بائی پا کے آ دیا کہ تواڈے دیس دے کپڑے میں کو نہیں پے پچھے تے آتے گل گھنا کوئی نہیں لہجے دے بعد سن ٹھیک رکھ سیدا دے لہجے دے بعد میں کو سننا ہے میرے قاتل دی مرضی ہے بہن میرا دا وڈا پیار ہے سیدا دے میرے قاتل دی مرضی ہے میں ذرا مرے ساں خنجر دی کھیل مت بہن بہرانی ہوئے خنجر چلتا رہے سیدا دے خنجر چلتا رہے تیرا قدم باہر نہ آوے میں کائنات قربان کر رہا کربلا دے غریب رونا ہے بی بی آج روندا کیوں ہے سیدا دے تیرے دکھ پہ دوں بی بی آج کیڑی گلا دیتا ہے چڑھا
شریعت منتا لیسی سالا جاگتے غیرت مندوں نے سنا وے بھائی ستر پڑیے میں آپ کر بلا گیا چھبی نو واپس آیا کی نال وائن دتا ہے جدا بھائیڑا کا حملہ دکھا مرزالے نو خیلا تا کملا کر کے آدھا کھڑ کے لڑو تسا میرا اکبر مارے ماتم دی تیاری کرے جتنے آدھار بیٹھے ماتم کرو تورے مذہب وچ ماتم جے دے غیرت مندو روایت پڑھنا چاہنا اے علامہ عباس ہے انہ تے ہاتھ رکھ کے روایت پڑھدا سردار صاحب میں مقام میں کھایا جدا اکبر دے بابے حملے کیتے جتا لگتا ہے مسجد بنی ہوئی ہے مسجد دنا صاحب و زمائے منبر دی قسم ہے ہووے وطن ہووے شیعہ ہائے نہ نکلے باہر میں دے کے شکایت کرے سا جو میں مولا دی غربت پڑی آئی مومن نہیں رونے بابا جی جڑے ویلے اکبر دا بابا لکھتا ہے میری ستر نہیں صابر انصاری دا جلسہ آئی آج تو تقریباً 5 سال پہلے میرے بزرگا 70 پڑی آئی ماتمیوں لوگ دیواراں نال ٹکرا ماری ہیں 70 آکھیاں نے معافی دے سو جتنے سادات بیٹھے ہو اجازت ہے روایت پڑھا سردار سے روایت پڑھن لگا سردار دے جلسے تے ہکا گل کی دیاں نے ماتمیوں جو اکبر دا بابا لتھا ہے اتھا مسجد بنی ہوئی ہے اور فرمائے دیا ان 1015 قدمہ دا فاصلے اکبر دے بابے آپ نہیں کی داش میر زلفت ہاتھ پائیا آدھے چھوڑ دے مریا بھیڑا دروازے دے آیا کھڑیا بسم اللہ کرام کو جب کریا ہے جی بسم اللہ کرام میں نو کرام اکبر دے بابے سفر ایویں کی دے بابا جی جی داوید دی اکبر دی لاش دیا ہے آداب آئے لامے میں نہ قاتل حرامی ہے رومن آرے او پتا تا پہلے ختم دے لگائے گھوڑے کون میری زیر کھالی ہے میں نہ ممبر دی قسم میں اتنا تیل پیا بھجنا گہرے ستار میں ختم تے دے محمد دین اللہ کی جات ہے جیڑی آجے کنے پیا وینے ذرا زیر زبار میرا بچڑا رہے گے آدھی چادری چ جا کھوائے میرے بچڑے کو سوکھا لہا بسم اللہ کرام اللہ تھوڑے وہیں قبول کرے لے بیٹھے غریب ہر کوئی مریندہ ہے کلہ مری جانا لے بھائی ماما زین شاہ جی درجات بلند ہوئے حافظ محمد علی خان بلند لے او فرمے میں آئے ویدہ غریب رہی ہے نہ رکھا دہا مارو ہی بھیرا دیئی نہ مارو لے بیٹھے غریب انہاں قدمہ تزل جناب واپس آئے ہیں اللہ گواہ ماتمی اور سب پاگل تنائیں جو چننے ہیں اچھا جھلے نہ جڑا تیر لگ دے پائے ہیں رومڑا لے اصول جنا سجے تے چکر کھا دے جلے سجا پاسا پور ہوئے ورا کھبے تے چکر لائیں جلے کھبا پاسا پور ہوئے اللہ گواہ
ਤੋਂ ਮੇਰੀ ਸੱਦਰ ਨਹੀਂ ਮੋਰੇ ਖਿਆਲ ਮੁਹੰਮਦ ਫਰਮਾਇੰਦੇ ਆਏ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਘੋੜਾ ਟੁਰੇ ਜੋ ਦੱਸਾਂ ਬਹਿਣ ਨੂੰ ਜੋ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਖੜੀਏ ਉਹ ਫਰਮਾਇੰਦੇ ਆਉਂਦੇ ਆਏ ਨੀ ਜੇ ਇਮਤਿਹਾਨ ਸ਼ੁਰੂ ਹੋਏ ਹਰ ਕੋਈ ਮਲ ਗਈ ਆਵਾਜ਼ ਆਈਏ ਤਾਂ ਮਨੇ ਸਾ ਗਰਮੀ ਵਧਾ ਇਸ ਇਲਾਕੇ ਲੋ ਮੇਰਾ ਵਤਨ ਹੈ ਸ਼ੈਤਾਨ ਦਾ ਤਾਂ ਮਨੇ ਸਾ ਆਵਾਜ਼ ਆਈਏ ਹੁਸੈਨ ਆਖੇ ਤਾਂ ਇਮਤਿਹਾਨ ਖਿਲਣਾ ਆਵਾਜ਼ ਆਈਏ ਮਾਲਕ ਜਿਵੇਂ ਤੇਰੀ ਮਨਸ਼ਾ ਆਖੇ ਉਹਨੇ ਮੈਂ ਰਾਜ਼ੀ ਹਾਂ ਅੱਲਾ ਗਵਾਏ ਗਰਮੀ ਦਾ ਦਰਜੇ ਤੇ ਆਈਏ ਮਛਲੀਆਂ ਕਿਨਾਰਾ ਛੋੜ ਦਿੱਤੇ ਹੁਸੈਨ ਦਾ ਆਵਾਜ਼ ਆਈਏ ਅੱਲਾ ਇਮਤਿਹਾਨ ਮੇਰੇ ਮਖਲੂਕ ਦਾ ਨਹੀਂ ਜਿਹੜੇ ਚੁੱਪ ਕਰਕੇ ਬੈਠੇ ਸੁਣਦੇ ਹੋ ਵੀ ਦਰਜੇ ਤੇ ਆਈਏ ਫੌਜ ਮੈਦਾਨ ਛੋੜ ਦਿੱਤਾ ਆਵਾਜ਼ ਆਈਏ ਮੇਰੇ ਇਮਤਿਹਾਨ ਵਤਨ ਵਾਲੇ ਉਤਰੀ ਦਰਜੇ ਤੇ ਗਰਮੀ ਆਈਏ ਜਬਰੀਲ ਅੱਬਾਸ ਦੀ ਸ਼ਕਲ ਬਣਾ ਕੇ ਟਿੱਬੇ ਦਿਆ ਮੇਰੇ ਇਮਾਮ ਆਦਮ ਜਬਰੀਲ ਟਿੱਬਾ ਛੋੜ ਮੈਂ ਤਾਂ ਮੇਰੀਆਂ ਭੈਣਾਂ ਬਾਹਰ ਲੱਗੀ ਥੱਕ ਪਏ ਹੋ ਮੈਂ ਚਾਰ ਬਹਿਣ ਪੜਨੇ ਸਤਾਰੋਂ ਪੜਨ ਲੱਗਾ ਹੋਵੇ ਸੀ ਆਉਂਦੀ ਹਾਏ ਨਿਕਲ ਵੈਸੀ ਅੱਲਾ ਗਵਾਏ ਗਰਮੀ 40 ਦਰਜੇ ਤੇ ਆਈਏ ਮਜ਼ਲੂਮ ਦੀ ਗੁਰਬਤ ਸੁਣਨ ਵਾਲੇ ਮੋਮਨੋ ਮੇਰੀ ਹਰ ਚਿਹਰੇ ਤੇ ਨਿਗਾਹ 40 ਦਰਜੇ ਤੇ ਗਰਮੀ ਆਈਏ ਸ਼ਬੀਰ ਡਿੱਠਾ ਹੈ ਵਾਲ ਪੈਰ ਚਾਏ ਫਰਮਾਏ ਵਲਵਨ ਮੈਂ ਰਾਜ਼ੀਆ ਗਰਮੀ 50 ਦਰਜੇ ਤੇ ਆਈਏ ਮੇਰੇ ਇਮਾਮ ਡਿੱਠਾ ਗੈਰਤਮੰਦੋ ਭੈੜਾ ਦੀ ਆਖੇ ਤਾਂ ਪੈਰ ਲੱਗੀਆਂ ਵਾ ਮੇਰੇ ਇਮਾਮ ਫਰਮਾਏ ਪੈਰ ਲਾਵੇ ਮੈਂ ਮਰਾਂ ਤੂੰ ਪਹਿਲੇ ਮਰਵੇ ਸਾ ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਹੈ ਜਿਹੜੇ ਮਾਤਮੀ ਬੈਠੇ ਹੋ ਸੜ ਦਰਜੇ ਤੇ ਗਰਮੀ ਆਈਏ ਸ਼ਬੀਰ ਪਿੱਛਾ ਮੁੜ ਕੇ ਜਿੱਥੇ ਕਣ ਪਿੱਛੇ ਮਾਏ ਆ ਜਾਈਏ ਅੰਮਾ ਔਖੇ ਵੇਲੇ ਆਈਏ ਬੀਬੀ ਆਦੀਏ ਮੈਂ ਆਜ ਲਾਈ ਮੈਂ 28 ਰਜਬ ਦੀ ਨਾ ਲਾਈ ਵਜੀ ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਹੈ ਅਲੀ ਰਜ਼ਾ ਭਾਈ ਇਹੋ ਸਤਰਾਂ ਜਿੱਥੇ ਮੇਰੇ ਹਿੱਸੇ ਦੀਆਂ ਮਾਤਮੀਆਂ ਮਜਲੇ ਸੱਚ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਗਿਰੀ ਹੋਏ ਗੈਰਤਮੰਦ ਹੋ ਜਦੋਂ 70 ਦਰਜੇ ਤੇ ਗਰਮੀ ਆਈ ਹੈ ਬੋਲਣਾ ਗਿਆ 70 ਦਰਜੇ ਤੇ ਗਰਮੀ ਆਈ ਹੈ ਸ਼ਬੀਰ ਸੂਰਜ ਤੋਂ ਡਿੱਠਾ ਹੈ ਆਦਨ ਹੋਰ ਗਰਮੀ ਵਧਾ ਆਦੇ ਹੁਸੈਨ ਤੇਰੀ ਮੁਹੰਮਦ ਦੀ ਕਸਮ ਹੈ ਸਾਰੀ ਗਰਮੀ ਤੇਰੇ ਬਦਨ ਤੇ ਭੇਜ ਦਿੱਤੀ ਹੈ ਉਹ ਲੈ ਲੋ ਕਿਆ ਦਾ ਮੇਰਾ ਅੱਲਾ ਇਮਤਿਹਾਨ ਗਿਰਣਾ ਹੀ ਅੱਜ 70 ਸੂਰਜ ਬਣਾ ਗਰਮੀ ਕੱਟੀ ਹੋ ਕੇ ਮੇਰੇ ਬਦਨ ਤੇ ਆਵੇ ਉਹ ਗਰਮੀ ਥੋੜੀ ਹੈ ਅਕਬਰ ਦੀ ਜਵਾਨੀ ਦੱਸੇ ਲੈ ਬੈਠੇ ਗਰੀਬ ਗੁਰਬਤ ਦੀ ਆਵਾਜ਼ ਕਾਇਨਾਤ ਜ਼ਰੇ ਜ਼ਰੇ ਸੁਣੀਏ ਅਰਸ਼ ਤੇ ਜਬਰੀਲ ਸੁਣੀਏ ਆਦਮ ਦਾ ਅੱਲਾ ਮੈਂ ਬੋਲਦਾ ਉਹ ਗਰੀਬ ਠਸਦਾ ਲੈ ਜਦ ਮਦੀਨੇ ਦਰਦੀ ਬਣ ਕੇ ਵੈ ਰਹਾ ਖਾਲਕ ਦੀ ਆਵਾਜ਼ ਸੁਣੀ ਹਾ ਜਬਰੀਲ ਉਹ ਬੱਚੜਾ ਮਾਇਆ ਹੁਸੈਨ ਮਾਲਕ ਇਜਾਜ਼ਤ ਰੇ ਮੈਂ ਹੁਸੈਨ ਦੀ ਮਦਦ ਕਰੇਗਾ ਖਾਲਕ ਦੀ ਆਵਾਜ਼ ਸਹੀ ਕਹੇ ਦੀ ਮਦਦ ਕਬੂਲ ਨਹੀਂ ਕੀਤੀ ਜਿਨ ਵਲੈ ਇਨਸਾਨ ਵਲੈ ਵੈਨ ਜਬਰੀਲ ਬਣ ਕੇ ਨਹੀਂ ਅਜੀ ਨੇ ਮੈਂ ਅੱਲਾ ਅੱਖਾਂ ਲਗਾਵਾਂ ਮਾਲਕ ਕੀ ਨੇ ਵੰਨਾ ਖਾਲਕ ਦੀ ਆਵਾਜ਼ ਜ਼ਰਾ ਟਿਪੇ ਕਰ ਭਲਾ ਤੇਰੇ 9 ਲੱਖ ਚੋ ਕੋਈ ਖਾਲੀ ਨਹੀਂ ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਕੋ ਨਾ ਮਰੇ ਆਵੇ ਕੋਈ ਪੱਥਰ ਮਰੇ ਲੈ ਕੋਈ ਤੀਰ ਮਰੇ ਲੈ ਸ਼ਕਲ ਅਬਾਸ ਦੀ ਲੈ ਜਾ ਅਬਾਸ ਦਾ ਲਿਬਾਸ ਅਬਾਸ ਟਿੱਪੇ ਕਰ ਭਲਾ ਤੇ ਜਿਬਰੀ ਲਾਏ ਕਮਲੇ ਤਲਵਾਰ ਤੇ ਮੱਥਾ ਨਹੀਂ ਬਹਿ ਜਾਏ ਸ਼ੁਕੂਰ ਕੁਦੂ ਸੁਣ ਦੀ ਤਸਵੀ ਜਾ ਰਹੀ ਹੈ ਕਰੀਬ ਆ ਕੇ ਅਰੇ ਮੌਲਾ ਨੌਕਰ ਦਾ ਸਲਾਮ ਹੋਈ ਸੈਯਦ ਅਰੇ ਜਿਬਰੀਲ ਮੈਂ ਬਚੜਾ ਮੋਏ ਦਾ ਸਲਾਮ ਹੋਈ ਆਦੇ ਮੌਲਾ ਦਿੱਤਾ ਨਿਵੇ ਪਹਿਚਾਣਾ ਵੇ ਸੈਯਦ ਅਰੇ ਮੈਂ ਦੋ ਦੇਖ ਮੈਂ ਹੁਸੈਨਾ ਅੱਲਾ ਕਾਏ
اکھا چاہ کے غریب رو رو کے آدھے میرے ویر دی شکا لدا پاک ملاک دے جلدی چھوڑ میدان متا غازی سمیج کے آئیو پانی منگے کوئی میدا با لندا میں لگی خباری با غیرت مندوں منبر دی قسم ہے آخری دو سطراں میں جان اکبر دے بابے دی ذرا پڑھا بھائی بہن پرے منبر دی قسم ہے چونکہ میں جان آخر دے حسین بادشاہ دی دید غربت وین او پڑے شاد قاتل ول گائن آخر دے شمارا ہے ڈٹھا دی بابے کول کھڑی ہے جڑے دھیاں دے پیو بیٹھے ہو آدھے حسین اوکھل دین واپے سڑے ہی سیاد آدھے اوکھل دھیاں سڑیاں نہیں وے دھیاں آپ پہ آوے دھیاں آواز آئیے جڑے دھیاں لے بیٹھے ہو سار چاوی آدھے حسین تو بجے لے یا میں بھیجا میرے امام خیمے دو اشارہ کر کے آدھے نمہ آمد دین خیمے لے ور منبر دی قسم ہے ہر چہرے تے نگاہ آئے ترو منو جد چاہ کے آخر گھن خیمے وان ابائی دی سزا دی آئیے حسین دی دین اچھائے اللہ گواہ ہے چودہ قدمہ تے گئی ہے میری حسین دی کان خیمے درائی منہ پیو درا جڑے ویلے کتے دے بچے پہلی ضرب ماری ہے آدھی ہے دادی چھوڑ میرا بابا مریدا پیے تیرے مذہب وچ ماتم جائے دے اللہ گواہ ہے جڑے ویلے تو ہی ضرب ماری ہے سین دا کوئی وس نہیں چلیا جے ماتم کر نہیں میری سین خیمے تو نہیں گئی پورا تو دوڑیے تے رو رو کے آدھیے پیا سائیا کاٹھ کاٹھ قتل کرے تے میرے پیو کو شما ہر کمینہ ہر ذراب تے تیرا ایویں ہاتھ بدی کھڑیے ضربیں چل دیا پہن پیو دے قاتل دے سامنے آخر دیکھے میلو بی بی آدھی اے خدا دا خوف کار ظالم تیری منت غیرت مندو میری ہر چہرے تے نگاہ ماتم دی تیاری کرے ماتمیو ایک وین پڑھنا چاہنا جڑے ویلے ظالم نہیں رکیا حسین دی دھی تڑپ گئی ہے تے رو کے دیے میں پیو دے بعد اس دنیا تے زندہ رہے کہ کیا کر لے چلا خنجر میں پیو سر تن تو جدا کیتا ہے حسین دی دھی مٹی تے جھڑی ہے پیو تے قاتل تو دیکھا ہے رو رو کے آدھی ہے تو اپنا کام تک کر بیٹھا پرے ہاتھ لا چتوں ظالم انہیں ہاتھ پہ ریائے
جوڑنا میں پھپھیاں کو سڈیا ہاتھ پہ او میرا غریب پیوے او میرا مظلوم بابے